علیکم، کیا حال ہن بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب محمد جلیل ولاگر جان، بیل آئیکن دبا کے ادھا سئیں مزیدار ولاگ تھیوݨ والا ہے۔ تساں جڑے رہو، جیڑھا جیڑھا کم کریسوں، جتھاں جتھاں ڄلسوں، ساری روٹین تہاکوں شیئر کریسوں۔ اور تساں جڑے رہو، پورا ولاگ ݙٹھا کرو، مہربانی کیتی کرو۔ تے تساں ݙیکھو ولاگ۔ تے مہربانی کیتی کرو، فیس بک تے ݙیہدے پئے ہوسو، ٹک ٹاک تے ݙیہدے پئے ہوسو، تے یوٹیوب تے ݙیہدے پئے ہوسو، مہربانی کیتی کرو، ایکوں اچھے اچھے کمنٹ کیتے کرو۔ کھڑے وے؟ کیا کریندے کھڑے وے؟ ٹائر کیوں ڳالے پئی کھڑے وے؟ ہیں؟ تصویراں چھکاوݨ واسطے۔ اچھا۔ آوݨ ݙے، آوݨ ݙے، تے کیڑا تاں نہیں؟ ہیں؟ ننگ شکل، تہاݙے استاد کوں میں آکھساں۔ میں آکھساں ایندی نہ ݙیکھ، میں ہݨ آکھساں۔ فون کرے نا۔ اپݨی کار دے اُتے، ݙیہدے پئے وے، کار ساݙی ویندی پئی ہے۔ تے جوار کپ تے کوئی ٻال آ ڳئے رستے جا کے، یار ساݙی تصویراں چھک، میں کہ ٹھیک ہے، تصویراں چھکے نا۔ آؤ، آؤ، راہ ہے، راہ ہے۔ ویا، ویا، کݙے ویندا اپݨی؟ بستی وال ٻیٹھے۔ اسیں آجڑی آئے ٻیٹھے تے اُݙے ڄلدے پئے ہیں واڑ دے وچ۔ سامݨے آئے ٻیٹھے۔ ہوں والے، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ واڑ کھایاں کر، ہݨ تہاکوں تاں گھاہ شاہ لدھے پئے نرساں۔ نیٹ تے اللہ بندہ ایندے ایہ مارکا ݙٹھے پئے ہن۔ او آہدے ہن بھئی اے تاں ݙٹھا ہویا ہے، میں کہ ݙٹھا ہویا نہیں، تساں غور کر تے ولا ݙیکھو۔ توجہ کرو، میں کہ کون ہے؟ ہیں؟ ہاں۔ ایندا ہوں ݙینہہ تک ٻیٹھا ہے۔ ککری ماری۔ ایں آکھے میکوں ہووے گھر والی ہک ضرورت۔ صحیح ہے، صحیح ہے۔ تے میں کہ چلو میں کہ کر ݙینے ہیں۔ بھلا۔ اے تاں واڑ دی ڳالھ چلی ہے نا۔ واڑ دی ڳالھ چلی ہے نا۔ او ہک ککری چھانٹ تے ݙوہیں ہے، سالا بݨ ویا۔ او بھلا ڳئن پئے، بھلا ہک بھلا نہیں ولے۔ اے آ جائے کھڑے۔ اے فیصلہ ہݨ تہاݙے ہتھ اچ ہے۔ فیصلہ نہ سݨوا، کانا غریب، توں گھن ٻیا کم۔ اڄ میرے، ارے، میرے کھیسے اچ۔ اڳے میاں بھیݙ ہی اڳے گم تھی ڳئی ہے۔ نہیں ٻہہ ڳئی رات۔ کیا پتہ؟ وچ تلاشی کرن نا، او ڳولݨ ڳیا ودے ڄݨ۔ کیڑھے واڑ اچ کیوں گم تھی ویندی ہے؟ مارکا واڑ مریندا پئے وے، آجڑی آئے ہن۔ اتھاں سئیں ماہر وݙا ٻیٹھے۔ تے سمجھو ݙاڈھا تھی ڳیا ساݙا۔ تے او ٻیٹھے وے، کلھے چھیڑی، اتھاں کر ہݨ ایکوں مار تے کوئی سٹی ونڄے، ڈنگر کوئی چھیڑی ونڄے، ہیں؟ چھکی ونڄے۔ ہݨ اتھاں کر اساں کوئی اتھاں کر ݙاڈھا ٻیٹھا ہئی، میں آکھا اتھاں کر ٻیٹھا ہئی، میرے کول کوئی پچھے ساݙے کولوں۔ ہݨ یار اتنا اساں ایہو تاں کہن سے، اساں آکھوں چا، آکھوں ساݙے ݙاݙے کوں چا ونڄ۔ ہیں؟ ہاں، اے ݙیکھ ہاں، تلا سڳا ڈنگر ماشاءاللہ رڄا ویسیں۔ اتھاں ماشاءاللہ سئیں ڈنگر وغیرہ چھیڑی ٻیٹھے تے اتھاں کر نہر آلی پل تے۔ اوں اتھاں کر دکان ہوندی نا، چنڳی رونق لڳی رہ ویا۔ پٹرول واسطے ساکوں اُݙے ونڄݨا پوندے ہر چیز۔ او توں عثمان پور ہیں، او وستی وال وٹے اتھاں کر۔ جی ہاں، جی ہاں۔ ہاں، ہاں۔ ٻیٹھن کیوں نہیں ٻیٹھے؟ پٹرول۔ اے ہݨ چنڳا بھلا میں عثمان پور جے ڳیاں۔ اے بندہ سئیں اتھاں کر دکان، اتھاں کر اے دکاناں ݙو کھڑن، ماشاءاللہ، اے ݙیکھو۔ ہاں، اتھاں دکان میں ویسے ٹھاندی ہے۔ جی ہاں۔ ایݙے ایہو تئیں چھڑوا ونڄے نلکے تئیں۔ نلکے تئیں۔ ایݙے کوئی راہی آیا، پاݨی شاݨی پیتے، ٻیٹھا رہ ڳیا سکون دا، چلو۔ رات دے ݙو ڄݨے ہوون اتھاں کر۔ رات دے ݙو ڄݨے۔ جی ہاں۔ ترائے ہوون۔ جی ہاں۔ ماشاءاللہ اتھاں رونق آلی جگہ ہی وے، ݙیکھو پہلے اتھاں دکان ہئی ماشاءاللہ، اتھاں اگر کوئی پنچر یا ہی آلے اتھاں اگر کوئی وی اتھاں اگر آ سڳدے ہن۔ ہݨ اے موٹر سائیکل پنچر تھی ویندے، اتھاں اگر میں کہ کوئی وی تیل وی رکھے، سبزی وغیرہ ہر چیز رکھے ٻیٹھا۔ اتھاں اگر کوئی آیا اتھوں ڳیا، ہیں، چلو لادا ٻیٹھا گپ شپ لائی، ول اٹھی پیا۔ ہاں، وستی وال وٹی جو۔ واقعی میں ڳالھ ہے۔ ہاں۔ بابا ہر کہیں دی اپݨی مرضی ہے۔